ماسات، مان تنهنجي زال آهيان، ائين ڌارين ماڻهن وانگي ميڻا ڇو ٿو ڏين؟ ڪڏهن ته دل جي ڇانوري ۾ ويهار. پارس، هڪ ڳالهه منهنجي ڪن کولي ٻڌي ڇڏ. جيترو ڇانورو تنهنجو ڀاء ماجد ۽ ماسي منهنجي ڀيڻ امينا تي ڪندا، اوتري پاڇولي جي اميد رک. سمجهيئي؟ ڪهڙو ڏک ڏنو آهي ادي ۽ امان تنهنجي ڀيڻ کي، جو تنهنجي ساهه تي ايتري سوڙ ٿي آهي؟ ڪوهانء ڪونه ٿو پيو. ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ. تون عيوضي ۾ آيل آهين. جيتري تڪليف منهنجي ڀيڻ کي ايندي، ان کان ڏهوڻ تي تڪليف توکي ڏيندس. متان سمجهين ته منهنجي ڀيڻ نڌڻڪي آهي. ڪري هيڪڙو، ڀري ٻيو. اها ڪار مون سان نه ڪر ماسات. ڏهه سال ٿيا آهن، سک جي گهڙيء لاء سڪايو اٿئي. منهنجي روح کي ڪڏهن سٺو ٻول ٻوليئي؟ تتل رڻ سمجهي هي گهر پنهنجي لاء. جيڪڏهن منهنجي ڀيڻ اتي خوش نه هوندي ته هتي خوشيون تون به ماڻي ڪونه سگهندينء. چوندا آهن ته ماسات مٺي ذات، پر تون ته ماسات روح وانگي ڪوڙو آهين. مٺاڻ جي ته ذري به تو ۾ ڪونهي. تنهنجي ماء منهنجي ڀيڻ جو جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي. پنهنجي ماء جو اگاڇيل زهر توکي به پيئڻو پوندو. ڀلي وهه جا وٽا پيئار ماسات، هڪ ڏينهن مري وينديسانء ۽ پوء منهنجي لاش تي پار نه ڪڍجانء. روئي منهنجو آڱوٺو. تو جهڙي نڀاڳي زال موئي چڱي آهي. مان نڀاڳي ناهيان. نڀاڳي ناهين ته باقي سدوري آهين. ڏهه سال ٿي ويا آهن پنهنجي شادي کي. اڃا تائين توکي ڪو ٻار نٿو ٿئي. اها آهي تنهنجي سدورائپ. اها ته الله جي مرضي آهي ماسات. منهنجي ڇاتي به اولاد جي درد جي لاء ڏکي ٿي. منهنجي وس ته ناهي جو تون مون کي نڀاڳي ٿو سڏين. نڀاڳي کي نڀاڳي چئبو آهي. جڏهن کان توسان شادي ٿي آهي ته هن گهر جون خوشيون رسي ويون آهن. عمران، تنهنجو ڪروڌ به ته آهي نه. رڳو مون تي ڏوهه ڇو ٿو ڏين؟ پارس! پنهنجي نڀاء کي ڏسين نه ٿي؟ اها منهنجي غلطي آهي. هاڻي تنهنجي زبان حد کان وڌندي ٿي وڃي. ماٺ ڪر، نه ته اها زبان ڪاڪڙي مان ڪڍي وٺندوسانء. هٽ پري! ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.